अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दु लिअहलिही वस्सलातु अला अहलिहा व लअनतुल्लाहि अला अअदाइहिम अजमईन। अल्हम्दुलिल्लाह मती बहस कुन ता माह रमज़ानुल मुबारकी रोज़ी बारेनुयत साम से सवाब ची खुदा से इश्ती सेयत कि दी माह मुबारक रमज़ान इश्ती से मिछम भी हिसाब को खुदा से सवाब मुबारक रमज़ानी भी रसी रोज़ा जुदे छानी साब हो फ्याग बाक्सियत बिन पदो यताला ता छान जर बजर मसलन दिरी भी रसी छान ला रकात बिज्ञात यत हर रकात नु रफंग शु इन्ना अंजलना पो yon yozer duksane lekko dia dawo pare mazer finpa ana YouTube dia yozer duksane sandar posisana haju pare bo ade na do je tha madhya pachana de made bakri phyape musulman chi se esai chi ko musulman zos na ko sanphya ge temi ko zgo duma soze tsama chi boze wala sanphya be संख्याला सवाब विषय मस्जिद तेंखेस बशारो जो मुसलमान सो देना दे तो फारजी फ्यागरन देखने कुछ निमा शरीमान ताक़ीबात जे वाला इशान सवाब यो बशारो निमा शरीमान जा यो बेंची को तनपिशीनी मुस्तक़बाल जे वाला फलान जे वाला दो चौसरे चिको आवा संफेतिमान को मस्जिद ने जा एजालन को याद गोर्दो स्विन जे वना खिरी मुसलमान फोनो खिरी शाजदे दिउ दे बेकार दुकान को छोची माया फुफ्रास से माया फुफ्रास माया ला सेले दिउ ता छान नगिन मस्जिद ने पिदो किति शाजदे देगन को या दोबारा ऐसाई लोके वना दुसे यो तो बसना ये तांस गामा को यम खोरे मुश्किल ची दो पा इंशाल्लाह कुले कमरे से बना का शेखते क़ाल नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम अअताकुमुल्लाहु यौमर राबि'i फिल जन्नतिल खुल्द 70,000 क़स्र फी कुल्लि क़स्रिन 70,000 बैतिन फी कुल्लि बैतिन 50,000 सरीरतिन अला कुल्लि सरीरतिन हुरा दिरिंगे रोज़ोला चाम से हिसाब को खुदा सहमजात वसी सवाब जख्सत जवन पैगंबर फ़ाक़ोसी कसल जुमत माह रमज़ान मुबारक बिजी रसी जागे रोज़ावी सवाब को जरवना हस के क़यामत जगल खोला स्टोम दुनफचू कसर शदल दे स्टोम दुनफचू महल पवेनु जवना स्टोम दुनफचू रे नंग यतलो दे स्टोम दुनफचू नंग पुनेनु या जो स्टोन गफ्चूर रे कोला चीज़ तख्त ताज यतन लो दो निखा हजार कनीज कुन कोनी खदमत ला खुदा सी जागल लो वाना द्यों गामाज है वाना द्यों ना हर एक को दुनिया आखिरत नेमत कुन पर से अफजल बरतानी दिह साब को सवाब से यो वाना कसल जुंगा दिरिंगी मुख्तसर दुआ पोचीन जे वाना अल्लाहुम्मा قوني فيه على إقامة أمرك وأزقني فيه حلاوة ذكرك وأوزعني فيه لأداء شكرك بكرمك واحفظني فيه بحفظك وسترك يا أبصر الناظرين دي مختصر دعاء کو دیوینو چیز چی بجی خدایا दिरिंग दिजाक पवेनु मैला यरी हुक्म कुनिका अमल बायत पे ताकत शजबेस यरी गा कसमी अहकाम ची यदनार नदोनी का अमल बायत पे मैला तौफीक शजबेस मला यरी इतु बंदुक पयत पे और लज्जत को मैला शजबेस दुसंग ताला जिक्र इबादत लज्जत को मायो मना मता शुक्म शुर जुदे वाना इंसानी हर एक मारिफत हिसाबी देवी लज्जत उमर परवरदिगारा आयला यरी शुक्र ब्यायत पे तौफीक शजबेस यरी करम ना यरी रहम जरी का नया यरी पनाह नुजान नया स्त्रू से जो
پروردگار چازر و نیاز چق پچ ستھل ستون اشین دیو مختصر دعا پویچ حقو ترجمه این با من دیبینو مطالا درسیت این مختصر این دی دعا کن لیکن دی دعا کن اینو درسیت دو چین زر بنا چق پدونو خدای اوامر کنی کا یا کری فق پہ حکم کنی کا واجبات کنی کا عمل بیاید کو چیک محرمات شتنا ترون سے جاق پید کو چھایا یا چرگو سے مطالعہ نیس رسی زیوانا خدای ایتو بندوک پید کو سم رسی شکر الہی بندوک پید کو دوست ہمیشہ خدا لا شکر چی بندوک پید کو ہر حالت اینو شکر بندوک کو گا دم بیت ہونا یا مصیبت چیت ہونا یا خدا سی نعمت چی شزدے بیسنا ہر حالت اینو شکر الہی مل لکھو میں کو جی رسی جان مال آبرو جنگامی حفاظت بیایت کو تو ہو چنسو خدای معرفت کو معرفت کو حاصل بیایت کو ضروری انسو معرفت کو گرہ مطالع چی گوت خدای معرفت کو چی گوت متیز بنا مطالع خدا کو یو خدا متی خالقین اور کرسکل کو متی کا واجبین اور خدا استحمزات کو ووسی گے حکم چی بسنا دون متی کا واجب ان ضرو اور خدا علاوہ یا سوچی عبادت لائق مشس پایت کو متی معرفت کو یو چاہتے بنا ائمہ طاہرین علیہم السلام فی پیسا بارین سیود یعنی کونی معرفت کو حاصل گوارگوس ائمہ طاہرین اللہم عرفنی نفسک وَإِن لَمْ تُعَرِّفْنِي نَفْسَكَ لَمْ أَعْرِفْ نَبِيًّا خدایا یا مائلا یری ذات معرفت شزدے بس یری ذات معرفت شزدے ما سونا رنا مائلا یری پیغمبر فیق پہ معرفت میگوئی اللہم عرفنی نبیک وَإِن لَمْ تُعَرِّفْنِي نَبِيَّكَ لَمْ أَعْرِفْ حُجَّتَكَ تا پیغمبر فیق پہ معرفت چی حاصل ما سونا اس کے امامی معرفت غیلمی گوئی اللہم عرفنی حجتک فإن لم تعرفنی حجتک ضللت عن دینی دی دکھو انجو اللہم عرفنی حجتک فإن لم تعرفنی حجتک ضللت عن دینی خدایا یا غیلہ یری سہمہ امامی معرفت یا غسی شجدے کو چک تا دو شجدے مسونا غیا گمراہ سون ہے دونی معرفت کو چین زر بنا دونی معرفت کو یو انہا تعالی دیو خدای طرفنا مبعوث سون فیت پی پیغمبر کننا ائمہ طاہرین علیہم السلام اور کھونی حکم پو غتی کا واجب شس فیت پو یو غتی معرفتی لہذا دوسرے دیبی سا پروردگار عالمی معرفت کو چیو سے حاصل کرنے ونہ پوری ذات پہ علاوہ یا سچکمت غتی خالق پو خوان رازق پو خوان یا جو مطالعہ زندگی حیات موت دن گاما منکھان پو خوائن اور پوری گاہ حکم چکنتی کا واجب شس پید کو وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ یعنی دیکھ آسمان زمین دن گامی بادشاہت کو سوین جب دیو خدا استحمزات پہ اجاز ہے خدا ہر چیز کا قادر یو نسرسی وَلَئِن سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَيَقُولُنَّ اللَّهُ ترک نتالا سوچی سی انہ لئی دیکھ آسمان زمین کن دیو سو خلق بس پینزے ورنہ دیو خدا سے خلق بس پینزے لو دیو خدا استحمزات معرفت دیوی کنا کسل جو ہے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم دیوز مطالع خدا نا رسول نا ائمہ طاہرین علیہ السلام اطاعت کو عطیقہ واجب بسیت سو دیو مطالع شس بیت کو تا مطالع سی اگر یہ خدا یہ اتک چی بندوک نا دیوی سمرو دیوی فائدو ضربنا کسل بیوت علا بذکر اللہ تطمئن القلوب خدا یہ ذکر پوینو آتی سنین کلا اطمینان تھوین سنین کلا آرام تھوین ورنہ اس کے شیطان متشتنا تقرین گوئی وانا قال النبی صلی اللہ علیہ وآلہ کل احد یموت عطشان الا ذاکر اللہ
دیوی فایدو چین لوزه و خدا ذکر بن خدا ایتو بن دکان لا اسکه شیوخ لکو خوزه کوسری کو موم چوک سرک ودی دنیا کنه گوی تاونا خدا ایتو بیایت پیشیته نغتن چوک پدولک شیطان اسی ذکر الہی نغتا غافل بس جاگا تو چا انما یرید الشیطان ان یوقع بینکم العداوة والبغضاء فی الخمر والمیسر ویسدکم عن ذکر اللہ خود شیطان اسی دی چیزات کنی یعنی چیزر اللہ چک چکی درمیان دشمنی تا سے چک چکی درمیان نو کینا بغض حسد پیدا بسے شراب جوا دیونی ذریقہ میون خدای یاد بیشتی نه کوسی زوخ سجا پہ یہ سرسی چیز پر جو مال و اولاد ان لو اولاد نا مال سے غتن خدای ذکر بیات پیشتی نا خدای تو بیات پیشتی نا کوسی زوخ دو چاز جو قرآن کا سلینها یا ایها الذین آمنوا لا تلهکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلك فاولئک هم الخاسرون لے ایمان کیوں پیت پی میچو خبردار کھتی اولاد کن کھتی مال دولت کن سکھتن ہلاکت نفاستا منها دوچی عن ذکر اللہ خدای ذکر بیایت پیشیدنا خدای تو بیایت پیشیدنا کھتن کونی تھاغرین کو چک پین تا اگر سوچی کی دو بسنارنا کو حس کے خسارت خن کنی نہیں سمی رسی چیز پو انسان شہوات انسانی دیو سے انسان خدای شیطنا متا تھاقرین گو چک پین غافل گو چک پین جیر سی پرخوری یعنی ایشن زائد پو دیو سانگتان امام سجاد علیہ السلام فی حقی کا صلی مطابق اللہم صلی ایشن زانا چگو اللہ انسان ارگوینو سستی ہو مت نیل دیمت یا جو خلا فی حق روزی خاص خلا بروت اومامت این چیزات کنی چی بیجه ونا خدا ندرسه تحقرین بچو ونا یاد الهی نتحقرین صحبت پی مطالا نقصان پچین ونا ومن اعرض عن ذکری فإن له معیشتا زنکا ونحشره یوم القیامت اعما خلا دنیای که کوئی رزق روزی کم بید آخر اللہ کو جاروا بے سلسامی دیو خدا نتحقرین دکھن لا نظر ونا تا شکر الہی بیایت پوزے ونا شکر الہی بسنارنا لئن شکرتم لعزیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید سام تا شکر بسنا یاوی حساب کو خدا سے اعلیٰ ہر شازد بیت مال دولتینو یا یری زندگینو سوسے انسانی سکونینو دو با اللہ ہدایت الہی گوت شاکرن اللہ لانعمہ اجتباہ و ہداہ الى صراط مستقیم گناہ کو نشیتنا محفوظ خطے اگر سچی ہمیشہ کو سی ذکر چیزرے دکھ پنا کھلا گناہ شیتنا کو دور خط پیت پی دو چازر بنا نام وحلا خدای می تخچی می تھوک بین دکھ نارنا کو گناہ شیتنا کو اس کے سترون سے خط پی تا گناہ کو اللہ قسم چی کھائیک بید چک پو حق اللہ ان خدا نہ تیسے گناہ چیوت انسانی چک پو حق الناس ان کہ سوسے اطراف لایت پیت پی ککفونو دو کامستیمو دو گیا گرومی سامی دو گوبمو دو اشی پازانزوز دو دونی حق چیز آئے بیاد پو وانا چاہتے وانا دنگی سے رسی قسمی گناہ پو دیو سخت انسو خدا استحمزات پونا استغفار جتا منا بخشش بیت سو خصوصا اللہ تعالی ماہ رمضان المبارکی دے حساب پو خدا سی دی رحمتنا پوری فی حق معرفت کنگا امام تعالی بچک ونقصو میرے سی مطلب کو چینزے ونا جان مال آبوری حفاظت بیایت پی بارینو دول سے کسل بیو بین قرآن زیر بین دول وزرو ظاہر الاسم و باطنہ ان الذین یکسبون الاسم سیجزون بما کانوا یقترفون کتاب سیزدی ظاہری باطنی تمام گناہ کو نشیتن کتاب زور دکلے چازے ونا گاب انسان چی گناہ نو مرتکب سونا ان قریب کو خدای ہس کے سزا لکھو سزاوار گوئی ونا روایات کو نے سیشن دیبینو کسل بیو سیوت مطالع چیز ہے ونا گناہ کو نے اثرات کن لے گنا ٹک ٹک یو ہس کے مطالع سپیس پیا گناہ کو نے حساب کو اوانتی شکل صورت دن من لو
या ngati fikir po zehen po chi hesab yon narena ya bi hesab po haske qiyam Allah ngati shakil surat masa chik po takabbur yon na gurur yon na ko haske zbunda shakil katsan या चिक अगर को मकर फिरे वेनु तेज योनारन को हसके वे शक्ल नुचामी ता चिक अगर जालिम योनारन को हसके खिना भाव शक्ल नुचामी दुंगामा आती या गुनाह कुनी आसार कुनिन्ना वाना अमीर अलमोमिनीन का साल बियोंगाला ताज्जुब गल्ले दमियूनिका के दुनिया का खोला जिस्मानी बीमारी बकोना कसम कसमी को चेक ब्यागवा में ताजू ताको गार गवा में अच्छा जो एसमन न दसमन न ए डॉक्टर न दे डॉक्टर ही देवा हर एक ही देवा खोगोए खस्त्रों से दुआत या जुआ जुम्बो जुम्बो जान कुन सा मजा या जुआ गोली ज़िंदुआत अनाज है वना फिर रूहानी बीमारी फोक वाला खोले चांस पता में तस समस में हालांकि दी जिस्मानी बीमारी पा रूहानी बीमारी टकिंचो रूहानी बीमारी ची यानी ngati sninat po chin je wana ya ngati sningin bogos hasad kina ya jua takabur gurur di chizat kon ya semngandu ko di ga qasmi ngata ghaiba dunga ma ngati sningi बीमारी na agar di बीमारियों ने ngata khate agar shinare de wakhla bahut mushkil ya shakl surat ko fawat hon minna wana ya wo farid toba bi ayat ko matala वाजिब इंजर बोलियो भर का साबियो में ना चाहे बना आता से नाम से तौबा बेस्तारे ना दी गुनाह कुन गामा खो बिल्कुल साफ पाक सो से ना आता शेई ना वन दोला इमाम जाफर सादिक चिंगाती खलदन मन चिगल लो जे वन गतिसनी नो नको नोक्ता चिक पैदा गए गुनाह बेहिसाबी दे नको थलेन ता गुनाह का गुनाह सगन गुना आया तो मता से स्नी नको सो सकते दब अखला खोला न गुनाह खोला खबर में न खोला शर्म में न हया में ता से इस्तिगफार बेंची यानी खुदा की बारगाह हिनो बार बार तौबा बियात को जो याओ फर वाजिब जरबी और नाजर बना पैगंबर फिक पे कसल पो ले किती मोमिन को नाम सा किताला मोमिन को निचिक सामीन जे बना मोमिनी कोई खलदान भी गुनाह पो खोलो छोगो पहाड़ से न चौकसी शेस्पिन दे पहाड़ पर खुरी गुए का फोक पिन जे भी हिसाबी खोती हिसाब को खतरे न वना मुनाफिक दु काफिर दु खोला जे वना गुनाह पो चाम से छोगो गुनाह नसा मती जिदा दुल तरी ब्याबी आखने देखा गुआ न चौकसी शेस्पिन यानी हल्का शेस्पिन मोमिन ला गुनाह पो लेगिना टक शेस्पिन और काफिर को ला गुनाह पो लेगिना हल्का शेस्पिन लिहाजा या ऊपर मताला हुक्मियत में नाम से गुनाह चिल्दन न दो हमेशा इतुजो और इस्तिग़फ़ार बेंदु ता नाम से मताला नुरुला चिल्दन से न दो बजत तो दो चाज़र वना या ला बजत न सयरी नामा या अमाल पे दो रुपया सो पे दो या दोबारा बजिक पिचामत पे वसल्लल्लाहु अला सय्यिदिना मुहम्मदिन व आलिहि त्ताहिरीन परवरदिगार आयलादी अहकाम को निखा शसे दुनी का अमल व्यात की तौफीक शज़ बसिया आमीन परवरदिगार गा मोमिन का कफुना मुस्लिम शरीतुन को हाजात नरवा को चुकिया अल्लाह आमीन उन गुनाह न सगीरा कबीर व अफ़व शज़ बसिया अल्लाह आमीन माह रमज़ान मुबारक इन आएगा अमल से गुनाह को निशितन शख्सियत सो से माह मुबारक रमज़ान ला अलविदा بالتوفيق شهد بسيا آمين إلى أرواحنا وإلى أرواح المؤمنين والمؤمنات صواب الفاتحة